دروت بلوچیں برات و گواراں، مرشی مئے بلوچی درونت لفا مان شمارا رنگ گالانی بارا شمار واننے۔ رنگ ءَ بزاں کہ یک چیزے شے جوانائی و حرابی کوالٹی درشان کنت، ہمائی ءَ گوشنت، ہما اش انت۔ و دومی، ہما کہ بلوچی ءَ ما ءِ واسطہ کارمرز بی، انگلش ءَ وی گوشنتی، ہمائی ءِ واسطہ بی۔ بزاں کوالٹی تھاریں شپ، شپ تھاریں، شپ ءِ کوالٹی ءَ درشان کنگ ءَ۔ روکیں انگر، روکیں انگر۔ او پوہیں راشون، راشون۔ او گنوکیں مردم، گنوکیں مردم۔ بزاں کہ اے یک شے کوالٹی درشان کن۔ بزاں کہ اگاں لبز ءِ گڈ سرا الف بے، چوٹی بے، بڑی بے، واو بے، ہمائی واسطہ گڈا ہمزہ کئے۔ بزاں ورنائیں، روژنائیں، سخییں، سائیں، دوئیں، او گرییں، گرییں بینگ۔ ایشانی لہتے درور ما گالرد ءِ لافا کاریں کہ شمارا ہمدا ہم سرپدی رسی۔ بزاں کہ ما سائیں سنگت، ما سائیں سنگت شپا ایدا ایں، شپا تئی گوما گوازینیں، شپا ایدا ایں۔ او ما سکییں، ما سکییں بادشاہ ءِ دانائیں زاگ گرا رویں۔ ما روژنائیں بان ءِ لافا نبشتہ کت کنیں، نبشتہ کت کنیں۔ او ما چہ دوئیں سنگتاں گستائیں، بزاں دیریں۔ اے میرے میں کارمرد بی کہ ایندا یک شے کوالٹی ءَ گوشگ ءَ۔ بزاں کہ تو روکیں انگراں دست ءَ جنگا ئے۔ بزاں انگر چیاں روکاں۔ اے ہما لبزاں کہ یک چیزے، یک شے کوالٹی ءَ درشان کناں۔ بزاں کہ جوانائی و حرابی ءِ پیش دارگ واسطہ اے لبز اے وڑا کارمرد باں۔ اے اگاں الف، چوٹی ءِ، بڑی ءِ یا واو بہ، ہمائی ءَ را ہمزہ کئیت۔ بزاں دانائیں، سکییں، ما سائیں، روژنائیں بان، دوئیں سنگتاں، روکیں انگر۔ روک انگار اے کارمرد بی۔ ما شمارا لہتیں درور پیش داشتگاں و ما لوٹاں کہ منی اے دروردی تامر ءَ دیما وتی سیاد و وارساں شنگ کنیت کہ مردماں زانتکاری رسی و مردم وتی ماتی زبانا دیما وانت۔ منتواراں، سلامت باتیت۔